الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچیگیں حدیث صحیح بخاری اور مسلم ءِ ہما حدیث ءِ دومی ٹکریں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره۔ ہر کسا کہ اللہ ءِ سرا ایمان ہست اور رسول ءِ سرا ایمان، ہر کسا اللہ ءِ سرا ایمان ہا اور آخرت ءِ سرا، قیامت ءِ روچ ءِ سرا ایمان ہا، فليكرم جاره، بایدیں وتی ہمسایگ ءِ اکرام و عزت و احترام بکن۔ اے حدیث ءِ ہما حدیث ءِ ٹکریں، دومی ٹکریں۔ تو اے حدیث ءَ بعضی روایت ہستیں کہ أذى الجار، یعنی وتی ہمساہگ ءِ تکلیف ءَ تکلیف مکن۔ تو ہمساہگ، ہنچو کہ بلوچاں گوشتہ ہم بساہگ، ہمساہگ ءِ بابت ءَ بازیں روایت ہستاں کہ آ مارا ہمے چیز ءَ سوج دیاں کہ ما ہمساہگ بایدیں وت مہ وتا آ یکے دومی ءَ تکلیف مکنیں، یکے دومی ءَ شری بکنیں، یکے دومی ءَ گوں نیکی بکنیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے بابت ءَ بازیں احادیث ہستاں۔ جار، ہمساہگ، اے مئے بلوچانی تہا اے چیز باز بتا کہ ہمساہگ ءِ خیال ءَ کتا، چاہے آ ہر کس ہر وڑیں ہمساہگے بتا۔ اور شریعت ہم مارا ہمے چیزا گوشی، اور اے عمل اللہ سک دوست بی۔ چہ وقت شریعت ایں، دین ایں، اللہ دوست بی۔ چمے واسطہ بایدیں ما وتی اے چیزا گار مکنیں۔ ہمساہگ ءِ حق، ہمساہگ ءِ خیال دارگ۔ عربانی توکا مشہور بتا اے چیز، شہ فخر کتا ہر یکے دومی سرا کہ ما ہما مردماں کہ منی ہمساہگ آ چہ من وش ایں و ایمن ایں۔ یعنی فخریہ طورا شعران توکا اے گپ جتا، يرى الجار فيهم أمنا من عدوه كما أمنت عند الحطيم حمامها، کہ ہنچو کہ بیت اللہ ءِ حطیم ءِ کرا گوشی کپودر چتو امن اَں، اے شاعر وتی تعریفا کن قبیلہ ءِ کہ مئے قوم ہنچیں قومے کہ آئی ءِ ہمساہگ ہمے ڈولا امن و ایمنی توکا ایں۔ تو ہمساہگ شی حق باز ایں شریعت و دین ءَ، اور اے چیز مارا کنگ لوٹیت۔ اے چیز انسان ءَ اللہ رب العالمین ءِ نزیکا کن، اللہ ءَ اے چیز دوست بی۔ چمے واسطہ دین اسلام ءِ تہا مارا و شمارا بازیں حکم داتا ہمساہگ ءِ بارا۔ آ چہ ہما حکماں یکے ہمشے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کسا کہ ہمساہگے ہستیں، اے ایمان اللہ ءِ سرا، رسول ءِ سرا، وتی ہمساہگ ءِ اکرام و عزتا بکن، اے اولی چیزے۔ بخاری توکا موجود ایں، صحیح بخاری و صحیح مسلم ءِ تہا۔ واجہ جست کو کجام گناہ مستریں؟ واجہ گناہ گوشان کتا، اولی گناہ شرک ایں، اور پدا گوشتے کجام ایں؟ پدا گوشتے ہمشیں کہ تو وتی چکا بکش، روزیگے خاطرا کہ منا آئی رزق، آئی روزیگ، آئی لاپ در نیتیں۔ پدا کجامیں؟ واجہ فرمائیں، تو زانی حلیلۃ جارک، کہ وتی ہمساہگ ءِ جنین گوما، وتی ہمساہگ ءِ جنین گوما بدی بکن، یعنی بدکاری بکن، زنا بکن، نعوذ باللہ۔ چونکہ ہمساہگ آ باز یک جاگہ ایں ہر وقتا، دائما ظاہریں آ روت کیت، چم مردم ءِ یکے دومی ءِ لوگ ءِ تہا کپیت، چمے واسطہ آئی احترام زیادہ کنگی۔ تو اے زیادہ ایں گناہے، مستریں گناہے چہ عام زناہا، عام بدکاریا کہ انسان وتی ہمساہگ ءِ گوما بدکاری بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، واجہ فرمائے صلی اللہ علیہ وسلم کہ انسان 10 زنا بکن ڈنا چے، اور اگر وتی یکے وتی ہمساہگ ءِ گوما زنا کن، بدکاری کن، آ دہینانی گناہ ہنگا کمتریں چیا چے۔ تو ہمے پیما دزی، دزی کن دگہ جاگہ کن، آئی گناہ کمتریں 10 برابر۔ ہما مردم کہ آ دزی کن، وتی ہمساہگ ءِ دزی کن۔ اے چیز، اے حق سک باز ایں ہمساہگ ءِ۔ ہمساہگ ءِ عزت، آئی احترام، اور ہمے پیما آئی تکلیف مہ دے۔ صحیح بخاری تہا موجود ایں، والله لا يؤمن، والله لا يؤمن، والله لا يؤمن۔ قيل ومن يا رسول الله؟ قال من لا يأمن جاره بوائقه۔ اللہ ءِ قسم ایں مومن بیت نہ کن، اللہ ءِ قسم ایں مومن بیت نہ کن، اللہ ءِ قسم ایں مومن بیت نہ کن۔ آ مردم کہ آئی ہمساہگ کہ ہستیں آ آئی تکلیفیاں چے امن نہ ایں، ایمن نہ ایں، آئی تکلیف داں ہر وقت۔ تو ہمساہگ ءِ عزت کنگی اور آ تکلیف دیگی نہ ایں۔ اور اللہ جل جلالہ قرآن مجید تہا اے بابت ارشاد فرمائیں، اعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب۔ ہمساہگ بابت اللہ رب العالمین قرآن مجید تہا بر فرمائیں کہ ہمساہگ آئی بایدیں آئی حق حقوقاں بدے، آئی گوما احسان بکن، آئی نیکی بکن، شری بکن، آئی گوما تکلیف مدے، آئی سترا ڈنا مکن۔ آئی ءِ رازاں ڈنا مکن، بلکیں آئی ءِ عزتا بکن، احترام بکن اور آئی گوما نیکی بکن۔ والجار ذی القربى والجار الجنب، ہما نزیکیں ہمساہگیں، تئی سیادیں یا کہ ہمساہگے بلے تئی دیریں، سیاد نہ ایں۔ والصاحب بالجنب، اور ہما کہ تئی ہر وقت ہمبراہ ایں، ہما وقت تئی سنگتیں، چاہے سفر ءَ ہر وقت تئی ہمبراہ ایں یا تئی جند ءِ ہر وقت ہمبراہ ایں، سنگتیں، دوستیں، شہ حق ہستیں ہر کس۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم ہر وقت، وقتے کہ ورگ راستہ بیبیاں واجہ گوشتہ کہ آپان باز کنے، آہاں بدیے گوں۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ آ کہ مومن ہما کہ آئی ہمساہگ شدگیں، آ ایماندار بیت نہ کن۔ یعنی ہمسائگ بایدیں، لیس المؤمن الذی یشبع وجارہ جائع، ہمسائگ شدیگے، ترا اگاں اللہ داتا، ترا ہستیں، تو گڑا لازم بایدیں شدیگیں ہمسائگا لازمیں سر واجبیں کہ آئی بدے، آ کہ شدی نہیں یا ہستیں لازم نہیں، بلے آئی گوں نیکی بکن۔ بعض سلف صالحین گوشتا کہ نیکی یہ نہیں کہ تو ہمسائگا تکلیف مدے، نیکی ہمشے کہ ہمسائگا تکلیف برداشت بکن، ہمسائگا تکلیف برداشت بکن۔ اور ہمسائگ بابت ہمینچو واجہ نصیحت کتا، صحابہ گوشی کہ ما سمجھتا کہ واجہ ہمسائگا نی مارا ہم میراث ہوں حکم دنا کہ اشی میراث ہوں بدیے گو۔ چی میراث ہمسائگا نہ رسی۔ مارا یعنی ہمینچو چے بیتا واجہ ہمسائگ بارہ۔ ہمسائگ پدا سے قسم ہیں، یکی تی ہمسائگیں اور دومی تی سیادیں پدا ہمسائگیں، سیمی آ مسلمانے یا کہ کافرے۔ یکی ہمائیں کہ آ ہمسائگیں کافرے، آئی گوما ہوں احسان بکن، شری بکن، آئی ہوں تکلیف مدے۔ یعنی ہمسائگ حق ہرچی کہ ہستا، ہمسائگ کافرے بھی مسلمانے درست ہستا۔ بلے اگر مسلمانے گڑا آئی حق چہ کافر حقا گیشتریں، پرچی مسلمانی حق آئی گیشتریں۔ اور اگر ہمسائگ مسلمانے و پدا تی سیادیں، آئی حق ہنگا گیشتریں۔ بلے ما مردم بازیں انچیں وتی سیاد و نزدیکیں وارثیں ہمسائگا زہر انگو، بلے دیر اینا آئی وشیں، آئی لوگا روت، آئی کیتیں ہر وقت آئی، یعنی آئی خیال داری، بلے وتی سیاد نہ، یہ جائز نہیں۔ سیاد حق گیشتریں ہمسائگے، سیادی حق ہستیں اور ہمسائگی ہستیں۔ ہمسائگ کجام ہیں؟ ہمسائگ شی بابتا روایت یعنی نیست کہ ہمسائگ ما تعریف بکنیں، ہمسائگ شے۔ ہمسائگ بعض علماء گوشی ہمائیں کہ تئی لوگ گوما ہور انگو۔ آئی لوگ تئی لوگا ہوریں، تئی ہمسائگیں۔ آئی لوگ کہ تئی لوگا ہوریں گو ہمسائگیں۔ مثلاً تئی لوگ پسیلے، آ چپیں نیمگا دگہ یکے نشتہ، راستیں نیمگا دگہ یکے نشتہ، پشتا نشتہ یکے، دیما یکے نشتہ۔ اے ہور انگو تئی گوما، دیوالا ہور انگو، اے ہمسائگیں۔ اور بعضی علماء گوشی، بعضی روایتاں ہستی، بلے روایت ضعیف ہیں۔ گوشی 40 لوگا تا ہمسائگیں۔ یعنی حق انسانے ہمسائگی ہے، تا 40 لوگا ہست، تا 40 لوگا تو باید یعنی حق خیالا بکن۔ تو 40 لوگ چپ چاگردا، یعنی 40 لوگ پورا ببو۔ اور بعضی علماء گوشی کہ نہ، ہمسائگ عرف سرائیں، برے برے یعنی ہنچیں لوگ ہستے، ہنچیں علاقہ ہستے کہ اودا لوگ ہوراں، پشتش ہوراں، یکے دپ آنگو پچ بی، یکے پشت، یکے دیم پچ بی۔ نے ایشیا نزا، آئی نزا، ہاں، خاصتاً شہرستان ان توکا۔ تو یہ ہمسائگ اعتبار نہیں، ہمسائگ ہمائیں کہ تی دروازگ دپائیں۔ تو ہما کہ تی نزدیک ہیں، تی دروازگ دپائیں، تی گما ہور ہیں لوگ، یہ ہمسائگ ہیں۔ بعضی علماء گوشی ہما کہ تو مسیت تا یا جاگہ نماز وانے، یعنی ہمچو نزدیک یکے مسیت تا درو کائے۔ اگر مزن شہر ہے نا، بلے ہما مسیت تک تو کائے یک جاگہ، ظاہر ہے ہمیں نزدیک مردم کائے۔ تو اے ہمدا کہ ہور باں، اے ہمساہگاں وادم وت۔ تو ہمساہگ حق دین اسلام تہا باز ہے اور ہمساہگ خیالداری لوٹی۔ ہمساہگ آئیے بابت سلفانی بازیں قول ہستے کہ تو وتی دروازگا آئی واسطہ بند مکن اور ہمیں پیما آئیے تکلیف مدے۔ چہ ترا چہ مدد لوٹی، مدد ءَ بکن، چہ ترا وام لوٹی، وام بدے، اگر ترا اللہ گنجائش دات۔ اگر آ بیمار ہے تو بیمار ہے جستے بکن، اگر آئی وشی و شادمانی ہستے، آئی مدد ءَ بکن، آئی مبارکبادی بدے، اگر مصیبتے سرا کپتا آئی تو تسلی بدے، اور اگر وفات بھی جنازہ برو اور آئی تکلیف مدے، اور آئی کہ ہستیں لوگ دپا چون چیزے ایر مکن کہ تکلیف بی، نہ پیپ ایر بکن، نہ دگہ چیزے ایر بکن کہ آئی تکلیف برسی۔ گاڑیا انچو مہ اوشتاریں کہ آئی تکلیف بی، آئی رازا پاش مکن، وتی چماں ستر بکن، آئی جنین لوگ تہا ہرچی کہ گندے، آہاں ستر بکن، آہانی رازا ڈنا مبر۔ اے چیزاں ہمساہگ حقوق۔ عبداللہ ابن عمرو ابن عاص آئی پسے کشت اور پدا گوشتے کہ شی بہر کنے، اور پدا جست کو سئے برا یہودی مرا ہمساہگے ہستیں، یہودی شما داتگ گو سئے برا۔ گوشتے کہ ما نبی صلی اللہ علیہ وسلم اشکتا کہ جبریل اتکا منا جارے اور وصیت کتا، یعنی جارے یعنی ہمساہگے، باز وصیت کتا۔ معنی اشیں کہ حتی کہ کافر یگا تئی ہمساہگیں، آئی تو بایدیں ہچ وڑا تکلیف مدے۔ تئی اخلاقا چہ آ بایدیں دین نیمگا متاثر بی بی، تئی مسلمان بی بی۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔